مساجدنی غرات مساجدنی غرات معالینی سمتنا لآلی مدرات مساجدنی غرات آ مسجد آزم نو نورانی منظر چھے ہر ایک مومن آنکھونی قرآن مفضل محمد نے طاہر نہ جلوہ اب مسجد یہ دیکھا عجب خوبصورت مساجد میں غرات فرشتہ و حوروں انے مومنی سب طرب ماچھے واللہ چھے سگلان حیرات چھے ذکر حسین سی جانو نو اے حیاء مسجد نبانی مفضل نی قدرات مساجد نی غرات تھیا متحد سہنے مسجد نی روضات عجب اتحاد نی شان منودرا عجب چھے مسرت آ اہل الولا نے طلب چھے ہر ایک نے اشاہنی نظرات مساجد میں غرات مبارک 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 اے مولا تماری مدد پر نبوت نی اترا صدا رہ جو باقی مصلی علی ہے اے کعبہ عالم امامی یا حضرت مساجد نی غرات مساجد نی غرات معالی نی سمتنا لآلی مدرات مساجد نی غرات